به صلات جو بيان ڪندا آهيون ته مسلمانن ڀائرن کي خبر پوي ته رب جي ذات بابرڪات صلات جو ڪيڏو شان فرمايو. منهنجا پيارا ڀائرو! حضرت عبدالواحد وڏو الله تعاليٰ جل جلاله جو ڪامل ولي سڳورو ٿي رهيو آهي گذريو آهي. ان زماني ۾ هڪڙو گنهگار شخص وفات ڪري وڃي، جنهن کي ڪو به ماڻهو نه غسل ڏيڻ جي لاء تيار ٿئي، نه جنازي نماز جي لاء تيار ٿئي، نه انهي جي جنازي نماز ۾ شريڪ ٿيڻ جي لاء تيار ٿئي، ڇو ته گنهگار ٿي مري ويو. پر بزرگان دين فرمائن ٿا، حضرت عبدالواحد رحمة الله عليه بيان فرمايو، آئون رات جو خواب ستو پيو هوس، خواب ۾ ڏسان ٿو ته منهنجي گهر ۾ هڪڙي روشني جاڳي آهي، روشني سان سڄو گهر منهنجو مشڪ مان ڀرجي ويو آهي. ٿوري دير گذري، تيستائين الله پاڪ جو پيارو محبوب اسان گنهگارن جي شفاعت ڪرڻ وارو رهبر رسول پنهنجي اصحابن جي جماعت سان گڏجي منهنجي گهر مبارڪ ۾ آيا. مون کي چون ٿا، اي عبدالواحد! جلد وڃ منهنجو پيارو امتي وفات ڪري ويو، هن کي غسل به ڏيار ۽ ڪفن به پهراء ۽ جنازي نماز پڙهائي. هن کي جنت ۾ داخل قبر ۾ داخل ڪر. ان جي لاء مون رب بهشت جا مديني واري سائين فرمايو، رب ڪريم بهشت جا دروازا کولرائي ڇڏيا. حضرت عبدالواحد فرمايو، مون چيو يا رسول الله اهو ڪهڙو شخص آ جي فلاڻي علائقي ۾ فلاڻي ڪنڊ ۾ ان جو گهر آ جو وفات ڪري ويو. سائين ته هو گنهگار ٿي مري ويو آ. سڀ ڪو چوي ٿو هي گنهگار آ. پاڻ فرمائين برابر گنهگار آهي پر هن جي هڪڙي عادت مون کي ڏاڍي پياري لڳندي هئي، مون کي ڏاڍي وڻندي هئي. هي جڏهن گهر مبارڪ ايندو هو، وضو ڪري منهنجي مٿان 313 ڀيرا صلات سڳوري پڙهندو هو. الله جي ملائڪن ان جي صلات منهنجي مديني پاڪ ۾ پهچائي. پوء خبر پئي اڄ رات اهو منهنجو امتي وفات ڪري ويو آ، ڪير غسل جي لاء تيار ناهي، ڪير جنازي نماز جي لاء تيار ناهي، پوء آئون اچي ڪري منهنجي امت جي شفاعت به ڪريان ٿو، توکي چوان ٿو ته انهي جي تحقيق به ڪراء، انهي جي جنازي نماز پڙهائي. هن کي قبر ۾ دفن ڪيو وڃي. پيارا ڀائرو! گنهگار ته سڀ آهيون، پر جڏهن به تنهنجي صلات سان محبت هوندي، صلات جي صدقي رب جي ذات بابرڪات آباد فرمائيندو. صلات سڳوري پڙهو وڃي سائين جي مٿان. لين لين بنا ڪٿان چڙهندو ڪٿان سائين. نعري تڪبير نعري تڪبير نعري رسالت نعري رسالت علماء اهل سنت مشائخ اهل سنت الحمدلله صاحبزاده والا سان مناظر اسلام مفڪر اسلام.